من تجوا خمنية زي الحتة تدخل حسيوخة مس عالم كرداد الناس زخل قنقوي ليزام تاتزلا والعيا تسكيف كقعة برهان كي تخولي ينزبار قدحان وترف شخبالي كمتي تواس أخي تخليو نيجز سرح خد تخلدو كاوس سينجل دي خيا عاد لك رجل أو حدا محبرسة وسانن أجدحس النجاريو بركة أبرها فقر بتجرينيا أسمعنا بقالات كي أريب بهذا النور تقولن لما زرز فيديو ستوريات لا ولا تخوين عفوسيا تسكيف كقعة برهان كي تخولي ينزبار قدحان وترف شخبالي سلامات فتوات ختاتلتي ببزلخم مو سناي سلام تخوننا تمنخو بزحلفة اف بي اكاونتين او ناتي نايتي انترتينمنت يوتيوب شانالن كتحتو وسدولي حتتات إلى بوست جيرا نيرا نزم حتتات نساتهم ملسن كبية لو ما عندي مزيز اللخو ناو حتتات نحنسجر ناي مجمريا حتو قال إيروب تايلهن الله قدم خلو سلام كبلك يدلي كل سلام كون الكدما لباو تمنيتا ايو قاري ما يشكر كغتسلنا حتى إلى غتسل الله فلا ما يحتى قطر حاجة تتمنيا بخمي كتقلتي هاي لهن الله ترحس كتما عداق عربي ورد دابات أحمات وليدة زعوه خوينا عدي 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 بسخم الكعي كاتين بوري عدنا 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 بسخم الكعنا كاتين بورنا أبكينا طبب زنك أساقسية مالتيو ناكل أي حتي تقرين عاخن تايا بحان تقال قلت إيان تتبها لخا انتاي مبالكي بحان تقال تقريك قلت أنت خوينا خبي ديو عدخا مربتكا مدحن تخاس تقبر العدي موقع تقري بزو حاجة استخفل عدي بحان تقال كتقلت كوا خبي ليو قلت تقري لك أحمد دقيانا حان تقال سلزتوالكو مالتي سالساي حتو هيوتنا عاخن تايا هيوتنا أي من قد خوينا أتسمعني كان زعاقبت قلقلت دخامن رهات انت تصاوير خات خودو الكيد كازي ودا من قد خوينا أتسمعني أبي كم تقارط زيت فولطو إن من قدنا يتصبق لنا كلكم زدلي لو خو حتتاتكم بزي قاطامي بزح سلازخونه كباب 300 حتى سلازخونه حلف ناول كنا فلي زال حتو قنص بلاي زريكم زلخو እና هازون سناي مكتالي خنلكم لوچا هايله مريم مجمرتا بطعمي يزفوتيكي قداماي حتا كمنتاي جميركي تواصايت كينكي مالتي ناي قلعنت حلم خديو تلانلا او ناي قلعنت دليت ايو موالك الي قلعنا هلنا اب تمرتي بنقشي ملكوع تواصؤ نسرح نيرنا ناي مدرخ مالتي كاوغن انا تواصؤ او تلخ قلصا بزح سوون سلازحتتني تواصؤ زجمر كله اب كتم عداق عربي أسرت بحال نيرا نشتنيا جنا أمتياش زنورت بحال إياه تحر أنا جنا قلعنا هاللخص زنورة جزانا أي فك أدنيرو بحال جل تقبلنا تينورن مالي كاليو آتي نبهل أسر آتي كبابي حدور حتى أنيحة دحر كأوجن كقط لي خالكون بزح سلزي تفقدن بجزام مالتيو إنا نايقول عنا حلم أيو جنا قول على هاللخية أو جميرة مالتي كال أي حتى أنا بزيز اللخيو درجان خطبت حي زجات أمكي زيت السعية نجار تفلن لا زي رفع عزولة نجار يبلين أو حد قعزو أو حد صراحة تجن لخنا ننوعلو تالنجتاتني أولو يوم زي زولو زجات أمن نجار جن إلا ناتواصل على مزقاري هيري مسجن دحاني كبلي دلي كبرون فتوي مجمرتا انكو عدس بلكي بمقصال سلسته حتوك حتكي قداماي حتو طبب اوشت اخي كنزلو معز فليتكي مالتي معز دليت حاديركي لنلو قطمي يصف نيره كامل بغسيو قطم سلا يمكر نيره مالتي قطم سلا زمكر زنوركو بو ينا كينه طبب تواصايت خينا مصي زلو حازم مالتي كال اي حتو أبز حتى رجزي أبز درجة زي كبت حيلك حاسيب كتفلت له. أز بتعمل دسل الحتى
ነገራት ከም ዝሳኽዑ እምነት ነይርኒ በቃ ማለተይ ኩሉ ግዜ ምስ ኣምላኸይ ከዋግዕ ከለኹ በቃ ተስፋ ነይርኒ ግን ከምዚ ኣብ ዝሓፀረ ግዜ ክኾን ኢለ ኣይ ሓሲበዮ እውን ኣይፈልጥን እግዚኣብሔር ይመስገን ግን ዝተወሰነ መንገዲ ተጓዒዘ እየ እና ሓሲበዮ ኣይፈልጥን ክብለኩም ይደሊ ሙልጌታ የማነ ኣብ ፊልምታት ትሰርሕዮ ኣየናይ ፊልምኺ ደስ ይብለኪ ይብለኒ ኣሎ ካብኡ እውን ኣበይ ተወሊድካ ዓቢኺ ይብል ኣሎ እዚአን ክልቲአን ክምልሰልካ በርግጥ ኩሉ ስራሕተይ ይፈትዎ እየ ግን ከም ብረይ ዝመፅእ ስራሕ ኣይክህልን እዩ ምክንያቱ ብረይ ምሳኹም ዘላለየኒ ስራሕ እዩ ንኡ እዩ እምበር ኩሎም ስራሕተይ ይፈትዎም እየ እዚ ክንድቲ ዝድለውን ብዙሕ ስለለ ዘይሰራሕኩ እዚ ክብሎ ኣይኽእልን ብቻ ግን ካብቶም ዘለው ተወሰኑ ስራሕቲ ብረይ ብጣዕሚ እየ ዝፈትዮ ዘኽብሮ ስራሕ እዩ ካብ ኣበይ ተወሊድካ ዓቢኺ ዝብል መሊሰዮ ነይረ እየ ከተማ ዕዳጋ ዓርቢ እየ ተወሊደ ዓብይ ዘይትድገም ዓለም ኣብሳይ ትብለኒ ኣላ ንፍዕቲ ተዋሳኢት ትርሓስ ሃይላይ ደጊመ ደጋጊመ እንኳዕ ደስ በለክሞ ቀፂለ ዝሓተኪ መጀመርያ ተዋስኦ ክትኣቲ ድሌትኪ ከመይ ነይሩ ወይ እውን ፈላማይ ተዋስእኺ ኣብ ናይ መን ነይሩ ፈላማይ ተዋስኦይ ኣነ ድራማ ዝጀመርኩሉ ምስ ኣብ መድረኽ ምስ ህዝቢ ዝጀመርኩሉ ኣብ ገድሊ እዩ ሕዚ ብብረይ ድራማ ምስ ኦዲየንስ ይተላለየ ማለት እዩ ካልኣይ ሕቶ ኣብ ስራሕኻ ክትጓንፎ ኣጋጢምኪ ይፈልጥ ዶ እዚ ኣብ መሊሰዮ እውን ነይረ እየ ድሓን እየ እግዚኣብሔር ይመስገን ተዋሳኢት ብምዃንኪ እንታይ ዕግበት ኣለኪ እንታይ ከይ ይስምዐኪ ትብለና ኣላ ተዋሳኢት ብምዃነይ ዘለኒ ዕግበት ንኸገልፆ ንእሽተይ ክብድ ይብለኒ ሓደ ሓደ ነገራት ክትገልፆም ከለኻስ ይፎክሱ ኣነ ተዋሳኢት ብምዃነይ ባህለይ ቋንቋይ መንነተይ እየ ዘንፀባርቕ ኢለ እየ ዝሓስብ ካብኡ ሓሊፉ ስምዒታትካ ድሌታትካ እየ ዘንፀባርቕ ተዋስኦ ኣነ ሓደ ካራክተር ወኪለ ክዋሳእ ከለኹ ከም ኣብነት ብረይ ድራማ መንፀገባ ካራክተር ወኪለ ክዋሳእ ከለኹ ሓንቲ ጓል ገጠር ምንም ዘይትፈልጥ የውሃት ዝተመልኣ ገርሂ ግልፂ ትናገር ቆራፅ ደረቕ እውን ሓያል እውን ንዝኣመነትሉ ነገር እውን ተቃላሲት በተለይ ኣብ ናይ ካሓሲትን መንፀገባን ዘሎ ተሪእኸሞ ንመሓዛኣ ትኸፍሎ ዋጋ ቀሊል ኣይኮነን እና ብጣዕሚ ደስ ዝብል ዕግበት ኣለዎ ራብዓይ ሕቶ ምስ መሳርሕትኺ ዘለኪ ርክብከ እንታይ ይመስል እዩ ዝብል እዚ እውን ምስ መሳርሕተይ ዘለኒ ርክብ ብኣይ ልሳን ክግለፅ ከሎ ንእሽተይ ክብድ ይብል ይመስለኒ መሳርሕተይ ባዕሎም ተመስክሩ ተለዉ እዩ ደስ ዝብል እንዴ ቆንጆ እዩ ሓሪፍ እዩ ተይለኣነስ ንእሽተይ ምክባድ ከይፈጥር ክሓልፋ እዚኣ ሻድሻይ ሕቶ ዝረኸብክዮ ዓወት ዝተሰምዐኪ ሓጎስን ደስታን እኳ ርኢናዮ እንዲና ግን ክተመስግንዮ እትደሊን ናብዚ ደረጃ እዚ ዘብፅሐካ ኣካልን ዘለክ ክብርና ኣዳን እስኪ ግለፅሎም ይብባሃል ኣለኹ ብጣዕሚ ደስ ዝብል ሕቶ እዚ መጀመርያ ንልዑል እግዚኣብሔር ከምስግን ይደሊ ናብዚ ደረጃ እዚ ዘብፅሐና ኣምላክ ካብኡ ብምቕፃል ነደይ ወላዲተይ ከምስግና ይደሊ ናይ መጨረሻ ግን ንኣኹም ንፍትዋት ተመልከተይን ነቶም ኣብ ደገና ውሽጥን ኮይኖም ናተይ ዓወት ንኸሳኽዑ በተለይ ድማ ኣብ ሶሻል ሚድያ ዝነጥፉ ኣካላት ብምልኦም ንኣይ ዝሕግዙን ዝነበሩ ከምስግነኩም ይደሊ ክብረት ይሃበለይ ብጣዕሚ እየ ዘመስግነኩም ብልቢ ናይ ኪንያ ሬድ ኣዋርድ ዓወት ናትኹም እዩ እውነት ብኣኻትኹም ዝረኸብክዎ ፀጋ እዩ ኢለ እየ ዝሓስብ ስውን ስለ ዝኾነ እና የቕኒለይ ክብረት ይሃበለይ ንኻሕሳኹም የውዕለኒ ክብለኩም ይደሊ ሓሪፍ ሓሪፍ ዝብል ኣካውንት እዩ ቲቲ መጀመርያ እንኳዕ ናብ ዓወት ዘመንኪ ኣብፅሐኪ የቕኒለይ ዓወት ኩላህና እዩ ዞም ሓተይ ብምቕፃል ውሕልነትኪ ከመይ እዩ ከምቲ ተዋስእኺ ትኽእልዮ ናይ ገዛ ስራሕኸ ትኽእሊ ዶ ካብኡ ሲንግል ዲኸያ እንታይ ድኻ ሓሲብኻ እሺ ክምልሰልኩም ባዕልኻ ምንኣድ እኳ ኢና ኾነ እሞ ከምዚ ወሓለ እየ ተይልኻስ ባዕልኻ ምንኣድ እዩ ዝኸውን
ግን ሓደ መዓልቲ ቪድዮ ሰሪሐ ኣብ ገዛይ ማለት እዩ ቪድዮ ሰሪሐ ከሪአኩም ወይ ምሳሕ ወይ ቁርስ ክጋብዘኩም እየ ለይሓስብ ካብኡ ሕልነተይ ሽዑ ትሪእዎ ሽዑ ንፈርድ እምበር ወሓለየት ኢለ እዛ ጉረኛ ዝብል ነገር ከዓ ክመፅእ እዩ ሲንግል ድኽን እትብል ሕቶ ግን ብጣዕሚ ብተደጋጋሚ ዝተለዓለት ሕቶ እንድያ ንምንታይ ኣንድዒ ኣብ መወዳእታ ንምልሳ ኢና ንሳ ኣብዛ ንመጨረሻ ቪድዮ ክሰርሐልኩም እየ እስካብ መጨረሻ ተኸታተልዋ ሓሳብኩም ወኩም ተቐምጡለይ እስካለ ተፀብሽ ሸውዓት ምልስ ኣለኻ እያ መኮነን ሃፍተታ ይብለንላ ትርሓስ መን እያ መንፀገባኸ መን እያ ክትዕለሚ ከለኻ ክንደይ ታርጌት ወቂዕኺ ሓቂ ንገርና እሺ ብናይ መጀመርያ ሕቶ ክጅምር ትርሓስ ማለት መጀመርያ መሊሰዮ እየ ኣብ ኪነ ጥበብ ዘርፊ ትሳተፍ ግና ጀማሪት ኣብ ታተ ዘላ ቆልዓ እያ እዚ ማለት ኣብዚ ሞያ ማለት እየ ብኻሊእ ከይትወስዶ መንፀገባኸ መን እያ ዝብል ሕቶ መንፀገባ ማለት ዘይትፅገብ በቃ ከመይ ገይረ እየ ክገልፃ መንፀገባ ሽኮር ንዝኣመነትሉ ነገር ጫፍ ትኸይድ ዓይነት ካራክተር ኮይና ቆራፅ ከም ተባዕ ዓይነት ካራክተር ምስ ወዲ ምስ ጓል ትፋለም ዓይነት ካራክተር እያ ዋላ ኣፍቶም ምስ ወዳት ተሪኢኹሞ ምስ ወልዳ ትገብሮ ነገር ተሪኢኹሞ ንእሽተይ ግንፀር ትብል እያ ግን ካብ ኩሉ ነገር ግርህነታ ካብ ደስ ዝብል ነገር ዝበዝሓ ካራክተር እያ ናተይ ስለዝኾነት ኣይኮነን ብቻ ግን ደስ ትብል ካራክተር እያ ኢለ እየ ዝወስዳ መንፀግባ ቀፃሊት ሕቶ ናብ ታዕሊም ናብ 2013 ናብ 4ይ ወርሒ መሊስኒ ክንደይ ታርጌት ወቂዕኺ ክልተ እየ ወቂዐ ተዘይተጋጊ ቀምሽ ገይረ እየ ክትኩስ ከለኹካስ ቀምሽ ገይረ እየ እዛና መጀመርያ ታርጌት ተዓለምናላ ቀምሽ ገይረ እየ ትኩስ ነይራ ኣጋጣሚ ኣብኡ ዝነበርኩም ኣብ መሰልጠኛ ዝነበርኩም ብፆተይ ተስታውስዎ ተኮይንኩም ትምስክሩ ትኽእሉ ኢኹም ቀምሽ ገይረ እየ ተኪሰ ክልተ ዓረር እየ ተኪሰ ሰለስተ ተኪሰ ሓንቲ ስሒተያ እየ ጀማሪት ስለዝኾንኩ ማለት እዩ ሰነፍ ስለዝኾንኩ ኣይኮነን ክልተ ተኪሰ ክብለካ ይድሊ ተተጋጊ ኣርመኒ ኣብዚ ፅሙዋ ዘመዳት ኣይትብለንላ ክንደይ ዕድሜኺ ፈላማይ ሕቶ ካልኣይ ሕቶ ብኸመይ ተዋሳኢት ኮይንኪ ንሱካ መሊሰዮ እየ ዕላማኺ እንታይ እዩ መዓዝ ኢኺ ትምርዓዊ ዕላማይ ኣብ ዝኣተው ኩሉ ዘርፊ ኣብ ዝኾነ ይኹን ዓይነት ስራሕ ዕውት ኮይንካ ምውፃእ እዩ መዓዝ ኢኺ ትምርዓዊ መዓዝ ኢኺ ክምርዖ ውይ ጌታ ዝፈቐዶ ነቢያት ምኡዝ ኣብ ስታይ ትብለንላ ቲቲ ሽኮር ኣዝየ እየ ዝፈትወኪ እንተዘይመሊስክለይ ግን ክፀልአኪ እየ ኣረ ሕደጊ ነቡየ ቲትን መንፀገባን ዘመሳስለን ባህሪ ኣለዎ ዶ መንፀገባ ብልፅቲ ጓል ገጠር እያ እቲ ገጠራዊ ባህርያት ካበይ ምፅኣት ነዚአን ክምልስ መጀመርያ ቲትና መንፀገባ ዘመሳስለን ባህሪ እሉ ይመስለኒ እሱውን ኣነን ዝኣመል ኩሉ ነገር እስካብ መጨረሻ ይኸይድ ኢለ እየ ዝሓስብ ከም ትርሓስ ኮይነ ከም ባዕለይ ክናገር ከለኹ ሓደ ነገር እንድሕር ኣሚነሉ ይኸውን እዩ ክኸውን እዩ እንድሕር ኢለ ክኸውን ኣለዎ ግዴታ እስካብ መጨረሻ ንክኸውን ይኸይድ እየ እስካብ ዘለህን ዓቕሚ ፀንቂቐ እየ ዝጓዓዝ መንፀገባ እውን ልክዕ ከምኡ እያ ካሊእ ነገርን ብዙሕ ዝመሳሰላ ይኾናን ኣይንጋንን ማለት ካሊእ ክልተ ዓለም ተኻልኢቲ ሕቶ መንፀገባ ብልፅቲ ጓል ገጠር እያ እቲ ገጠራዊ ባህርያት ካብ እያ ምፅኣቶ ገጠር ፅባቐና እዩ መሰረትና እዩ ባህልና እዩ ናይ ገጠር ባህልናስ በቃ ኣብ ርሑቁን ኣብ ቀረባን ዘሎ ሰብ ዝናፍቆ እዩ መሰረትና ስለዝኾነን ስለንፈቶን ካብኡ ከዓ ተወሳኺ ከዓ ናይ ዳይሬክተር ውፅኢት ኢለ እየ ዝሓስብ ኣነ እውን ድራማታት ይከታተል ነይረ ካብ ናይ ኤርትራ ናይ ሚልዮኑ ስለዝርኢ ዝነበርኩ እሳቶማት ካብኡ እውን ብፃዕሪ ቲቲ ዝተሓጎስ ክላ መዓልቲ ብዘይካ ኩላህና እንፈልጣ መዓልቲ ሽልማትኪ ዝተሓጎስ ኩላ መዓልቲ ብንፅርታ መዓልቲ ተዘይፈለጥክዋ ግን
بري دراما زجمر كل ما عالتي تحكسني عك حسوا خلخ كل جزء مالتي نعم لا خيزة مسجونة معلتي يعني مخنياتهم مساخم مستملكتي دس بالزبل ملكعو ألا ليحتنيا رجب جبر بزتيت بلن الله جوزي خيق أتصلوا المعارك أتصيله زول دوزي أنت عينت مل أختخ تم حلال فلو تخيلي نخلوكم من داب الريد ما بتعمي إيه زفتوكم زنقكم بهلنا ملء زي قولوا أنت زنت أبارق دراما إخو سارح زلهم كأتصلوا تبلن الله رجب حفته يعني لنا خبرتي حالنا نزول الرزي كم حلال فلو زدلي بتالي عزنا ينعد مزلنا من آسيات جزينا استفلالي بوتا نحل فينا بتشاجن معرفينا مجسينا نفليتنا جزينا بأقوى وتتأكد عينت ساعتكم كون لنا اللي حس ناي زمون خانة تكنولوجيا سلازخانة مالتي كأت على حتو بمجمريا أبكيني أريد زرخو كيش اللمات انكو عدس بلكي يجبأك يخعة يغني اللي بتعمي إذا مسجن سو حتوي فقراوي هوتكي تتنقرنا دس مبلك دس مبلني وي كفكركي ويك حدقو تخين كات حدقو تايلن له كمتي أو تواسو أكتس تقوريو حيال ديخي ولا جت أبهريو سو خين ما جينا كون له حيال كون له ده ريخم فرادو أبزي جستس حد حونا تايلن له بزعوا أبرخاتات تجراي إن هاللخي إتن هزبيت أكميت وليو أعلل النايبلن له لك حمتي أفت مرير جزي أفت برخا زنبرة حدنتنا إذا زنبرة حدنت تشعو جزي زنبرة سنيت فقري قراس نجارة ما الكامل لع زنبرة متحل لي حاز تزمت أفت سلام جزي أفتناي سلام هوا زنينا له جزيون تزقت إليه حس مالتي عزي يمانة جالت زهير تايلان له قطم يمسلني بزي ميكاب بزي كحلة محلي صبغة خنصر نديخة تمثلي بأندبت لسان كون وسيد كيا وحلنا جزخة قالك دومويا بصوات جبودو بسلس بدابو بازيحخي أبلملم بايتادو أم مسمر عبيخي قول عقد أرديخي قال كتما سقيلا سبت دقوح درقس النخخة تعيز أجما اندعودي تسكيف كقاعة برهان كي تخولي ينزبار أضحان وترف شخبالي ملكع خي وديسات راح يقد فكن عم بيبكي حتى تعطيك تملسي يتقبل لخ جدا مزمرة يعني اللي نوده سخا أزي حالي جنشدو خاو زقاوي هيري مسجن بزقابات جوئي عبي ولدي كم مسجن بزي جزانا خفتي نيرنا بزقابات جوئي عبي كلوك ميدلي أو لملم بايتادو أو قطع عبي خزب أو لملم بايتادو أو مسمر عبي خزب الكعة أو نشي عبي ختم أي عبي إننا زي كلك هيدا الملسي الشي مسحق أحد قن عبزي من تقواي مجمرتا بطعمي إيه زفوتيكي زاد نقاكي كاتسللو كاتسالي حتى يدما قصر حادة عبزي درجازي ختبتحي انت عينت مسواء خفيلكي وي أحليفكي تبلن الله إزقابي هيري مسكن دحنا أيه زي زبها لزخفلكو واقعي باللين كوري صفح فتاري كاتسالي حتو أقعزو هيوتكي زخونة فتنا مسقط مكي بخمي تحالفيو زخونة أقام قد من تلو وي زخونة خطنا نقلخو ولادي تنقل مريم حدا راخي لي المنا ملسالة وديا ياتبن إزقابي هيري مسكن سالساي حتو أب حاقوسكي يخون أب تساقمكي كي تحلل أو نخو زخون سبمانيو سدراي بيت سبي عاركوي فقرانيا لكدو نسا مودات عينا نبلسا اندا مدا مقحتنا نحد صونا نفرجك حواتك خطفتونا دو بزي قاطامي أب دقز اللخن حواتنا حاتنا جزيخم هيوخم نا أنا اختكاتاتولنان تدقفنان فتوتنا ناخم لعل كبر لني زمني لكم فتار املاك سدتكم حصيرو عدنا سلام خوينو نام مريت عدكم تملسوا له غزي اب عدكم صريحكم تولعوا له غزي كان صالكم يمنه
እና ብጣዕሚ እየ ዝፈትየኩም ክብረት ይሃበለይ ክብል ይደሊ ብዘጋጣሚ ኣብዚ ብርሃነ ሓጎስ እንታይ ኢለና ኣሎ ትርሓስ መጀመርያ ናይ ኬንያ ሬድ ሽልማት እንኳዕ ኣብቅዕኪ እንኳዕ ደስ በለኪ እንትቕፅል ድማ ናብዚ ሞያ እዚ እንትተኣትዊ ሞዴል ዝኾነኪ መን እዩ ወይ መን እያ እዚ እዩ ኢለ ዘድንቆ ሰብ ኣለኒ ዘድንቃለት እኒኣ ብጣዕሚ ዘድንቃ ሞዴለይ ክማል ግን ኣነ ብግጥሚ እየ ኣትየ ማለት ከለር እየ ኣትየ ክብለሉ ዝኽእል መገዲ ኣይኮነን መፅሓፍ ይምንኩር ነይረ ኢለኩም እየ ብኡ ክፅሕፍ ከለኹ እየ ናብ ተዋስኦ ኣትየ ተዋሳኢት ተዘይኾን በቃ ግጥሚ እናፀሓፍኩ ርብሸኩም ነይረ ጎበዝ ስለዘይነበርኩ ካብ ምቕፃል ካብ እንዳ ብረይ ድራማ ንዓኺ ብሉፅ ወይ ብልፅቲ ተዋሳኢት ሓደ ፀውዒት እትበሃሊ ንመን መፀዋዕኺ ዳብረይ ድራማ ኩሎም ብሉፃት እዮም ንዓይ ከለይለን ምፅዋዕ ብጣዕሚ እዩ ዝኸብደኒ ኩሎም ብሉፃት እዮም ጀጋን እዮም ብዘይ ኣጋጣሚ ዳብረይ ድራማ መሳርሕተይ ኣሕዋተይ መሓዝተይ ብጣዕሚ እየ ዝፈትዎም ብጣዕሚ እየ ዝፈትየኩም ኩለኩም ይደሊ ንዓኹም ኩሎም ብሉፃት እዮም ንዓይ ማለት እዩ ራብዓይ ሕቶ ኣብ መወዳእታ ትርሓስ ናይ ተዋስኦ ዕድል ተዘይገጥማ ኣበየናይ ዓይነት ሞያ መረኸብና እያ እንድዒ ቆልዓ ናሃለኹ ዝፎቶ ዝነበርኩ ብምርኣይ እየ ክነግረኩም ኣብ ሰፈርናስ ባንኪ ትሰርሕ ነይራ በቃ ዝኾነ ፅሪሪ ኢላ ክትከድ ከላ ምናምን ቦርሳ ሒዛ ዝንጥ ኢላ ሱፍን ዝገብራ ሱፎን ጌረን ምናምን ሕፅብ ዘለ ክዳን ጌረን ዝኸዳ ፕሮቶኮል ስለ ዘለዎ መስለና ባንኪ ኣካውንቲንግ ክሪኣት ኣለኹ በቃ ከምዚ ዓይነት ስራሕ ይምነገለ ይብል ነይረና ማትስ ብጣዕሚ የፅንዕ ነይረ ካሊእ ትምህርቲ ከየፅናዕኹስ ሒሳብ በቃ ይቕጥቅጥ ነይረ ቆልዓ ኣለኹ ይድምር ይቕንስ ገለ በቃ ካብኡ ማትስ ብጣዕሚ ይጎዝ ነይረ እና ኣካውንቲንግ ተማሂረ ባንክ ሰራሕተኛ ክኾን ነይረ ኢለ ይሓስብ እና ብርሃን ሓወይ ሕቶኻ ተመሊስልካ ክኸውን ተስፋ ይገብር ናብ ካሊእ ንቐፅል ሃፍቶም ነጋስ TDF እንታይ ይብለን ኣሎ ትርሓስ ሃይላይ ብልፅትን መርኣያ ዋዕርታትና ክብርትን እንድብትን ኢኹሞ በርትዒ ሕቶ ቁፅሪ 1 يقنيلي كل كافت شيء بزي قات عمي يخبر اللي ناحتي كسجر كابتو قان فتات تذكره قد لي زي قات أمكي على النايب له أبي مجدال زي الساعة على تلا مالت خلق زيس ذا سق أي أساس ناف هيوتي تمل سخت متس زي دليا ورك أدينو خبابي إنيرو ناو نحتوق عزنا زنبرنا الوقت إنيرو تخابي بتعمي ناي تنك وان دينيرو تشعور حي بسألة استخبنا له ساعات ينيرو أنا أفت شعو صمون إجري قصيلة نيرة إجري همزة حاويتوس تقول تسوون خدك كاي قاطيرو ماي قاطيرو بوش تمالتي دحر أو قعدة وك أمركز حيزها نزنحن كسكي إذا خد له تسألماتني أو لعلي أقرني عبد تسألمات زي إجري حنكيسة كأوت هاي تفتيرو بزو قرص همستون سيل نجار ناي قرورو قروريس بتعمي أبيله كأو جميرني حس تزلنا يو خبابي تسألا أني يقولوا يتواهيلو ناي كينات عوديو قديتا دمتخات فيخا الرقاقيتا إجرخا كأنيس خا تخيدمو ساعة النجار بقى زتون سيل حيزن إجريون حكي ساي مركز حيزي إذا اللي قروريون جميرن الله كلس بقى أنت دمت بزوز أقوى رس قولا حبلو يوم سقول قال أخل أو نفتي لاي تسأل أخا بتتأجعنا قصري كبدني رشوع معلتي كأوز قص الحس كوياني إلو وقحتها طارنت جميرو وياني إلو شو زنا ورسقي أبي وتي تمل سكر إلي دلن لما نمسون كجات أمولي والسقاي بقى كابز سقاي زي محرهم يزبل أملاك قاعد جزء السحلفو إننا زمعت ساز خالد نيرة نخجلت أقص خويده هنونت قال أي حتة خسجر سنة أبويت أنتخوني كم من تاي تبجيسكي مالي سيء كاب جت ميلايا سالسي حتو أبز درجة زين متصح زخفل كيوم مسواتات انتين تا يوم
እግዚአብሔር ይመስገን ኣነ ዝኸፈልክዎ ዋጋ የለን ፈጣሪ ክብሩ ይስፋሕ ብሳላኹም ብሳላ ፈተውተይና ስድራይ ፍቕሪ ናትኩም ፍቕሪ ናብ ደረጃ ዘብፅሕኒ እየ ዝብል ራብዓይ ሕቶ ካብዚ ንወለድታትና ተሕልፍዮም ብዛዕባ ስነ ጥበብን ስነ ፅሑፍን እንታይ እዩ ኣነ ብዙሕ እዚ ለውካ ንክገልፅ ብናተይ ልሳን ክብድ ይብል ተኾነ ግን ስነ ጥበብ ድሌታትና ሓሳባትና ባህግታትና ሕልምታትና ነንፀባረቀሉ ካብ ዝኾነ ኩላህና ስነ ጥበብ ንክዓቢ ሙያተኛ ንክብርትዕ ኩላህና ተሓጋጊዝና ንሰርሐሉ ዓውዲ ክኾን እየ ዝላዎ ኩላህናስ በቃ ሓልዮት ፍቕሪ ብዘለዎ መልክዑ ንሰርሐሉ ሙያ ክኾን እየ መልእኽተይ ክሕልፍ ዝደሊ ብዘጋጣሚ ሓምሻይ ሕቶ ኣብ ብፆት ክትድኤፍ ዘለክ ፍቕርን ክብርን ምሕዝነትን እንታይ ይመስል ብፆተይ ከመይ ገይረ እየ ክገልፀኩም ኣነ በቃ ንእሸይ ይከብደኒ እዩ እዛ ናይ ኪንያሬድ እሳ በቃ እዛ ስምዒት ንኣኹን ዘላትኒ እዛ ዋንጫ ክቕበል ከለኹ መዓልቲ ዝነበረት ስምዒት እያ ንኣኹን ዘለትኒ ፍቕሪ ሽዕሩ ኢኹማ ትኾን ኢለ ይሓስብ ብልፅቲ ተዋሳኤት ድራማ ትርሓስ ሃሊለ ትርሓስ ሃይላይ ካብ ድራማ ብረይ كم زيو فرس عارين تمسك من ما كجلس حسب جلس فلما كلهم ما تزلق من حياة إيفنت لازم أدرخ الزدة دخل أدقنا مش تكيكم لنا تنعاود حراركم تصبي زلقهم ففوتنا عند قفتنا باللي بخمس منكم يدلي بالمغط أبخع أبرخان أما أخل عدن خيمكم أقولني زنوركم بطاطين من تنات تسوق أخذ تلقاني كهاتين إذا عاودت زنايكم يموت خبرتي أولي كلكم يدلي إلدانا تخلاي كندي عامتكي نايمت أي مدبات كندليت كنت أيوت برانيلا عامت قال نسيتي نقردي إيش دحين كنقرأكم إيه عامتي إلداية عامتي تفلتيو تدليخي كنت زي عامتي زلكي كالكليت غير كترخياك نقرأكي قال 17 عامت كينا كل تشحن 10 عامت مهرت ناب برخا وزي تقاديله مالتي كا أسالي خير خويا زعمتي أكو من تصحف اللي أخي كاو نيمت مدوات كندليت كنزل دليت ود سو كازا قارص ايكونن كم معلتنا معلتي حدا بزسخا حوضري حدا خالي نغري خات دليت في حسمو نغزيو زلن دليت كن ناي وعلي فيلم كسرح يدليه اب ناي وعلي تي انترتينمنت يوتيوب شانل ناي وعلي تخطيطال دراما حيزك مص دليت لنا مالتي تسفا يقبر حيزك مصخا بطعم ايه زفوتيكي طباب ملكع انت زهلو نعاخ ممسله كابتن ناي تግራይና ኣጓላት ተዋሳእቲ ብጣዕሚ ዘድንቃ እስኺ ሞ ቀጽልሉ ብልጽተይ ይለንሎ ጌት ሸይ ኣነው ብጣዕሚ እየ ዘመስግን ይኣኒለይ ቴንክ ዩ ሕትታትኻ ኣብዚ ናይ መጀመርያ ዝዕልሎ ዝነበርኩ ተመሊስካ ኸውን ተስፋ ይገብር ቅሳነት ደስታ ኣብ ስታይብለንሎ መጀመርያ ሰላም ንዓኺ ፈላማይ ሕቶ ጥበብ ንዓኺ እንታይ እዩ ጥበብ ከማይ ጥራሕ ኮይነ ዘይኮንኩ ክገልጽስ ጥበብ እቲ ኣብ ሓደ ማሕበረሰብ ወሳንን ኣገዳስን ነገር እዩ ምክንያቱም ሓደ ምስ ዓለም ከረዳድእና ዝኽእል ቋንቋ ኢለ ዝኣምን ከመይሲ ባህልናን መንነትናን ቋንቋናን ነንጸባርቀሉ
ሓድነትና ፍቅርና ነርእየሉ ብጥበብ መልክዕ እዩ እትኽቡርን ድሙቕን ሞያ ኢለ እየ ዝኣምን እዚ ይመስል በረከት ኣብርሃ ፍቅሪ ብትግርኛ ኣስምዕና በቃላትኪ ኢልኒ ቤኬ ክንደየናይ ኳ ከይኽእልዋ ግን ክምክረልኩም እንድዒ ብናተይ ልሳን ክንደየናይ ኳ ከይጥዕም ብቻ ግን ክምክረልኩም ትግርኛና ሃም ዝተፈልጥዎ ብጣዕሚ ምቁርን ጥዑምን እንዲ ግን እንዳሓመይ ክኾን ብቻ ክምክረልኩም ግን ንኣኹም ንፍትዋት ተመልከተ እየ ክጋብዘኩም ማለት እዩ ንኣኹም እያ ትኾንላ ክጅምር ሓላል ሓሌትኩም ስንቀ እዩ ከም ስንቀ ደይ ይሃርፎ ረዚን ድጋፍኩም ማእገረ እዩ ከም ማእገረ ኣቦይ ይናፍቆ ምቁር ርእይቶኹም ከም ማይን እንጀራን ኣይሞንዎን ንዓኹም እንትሓስብ حبون تسفان سلسلنا كل شعب حسابي إخوم نسخهم كل شعب كعك حقسوكم كتعري فتواتي الزوناتي يفوتوكمي فتوات خطاتلتي يعني لي إذا أتمثل والتي تفتح ما أكومنت وتينا يا عينا بولني ولا بيكم كمان والتي معتيت حتنا ناي مودعتها ناي بزحات حتو مالتي ولا بيف بينا على يوتيوب بزحات سوات حتتكم حتو أفكار لك كدو عرك لك كدو قال أريب بهالي نور تلين لما زرز فيديو ستاريات لا ولا عتخينا أفوزيا هم أوكي بهالي ندفير خاتلين لما زرز جزا خينا مالتي خمي مثل زلن دي مثل تاي عايك نقرأكم كنت زي قادة أيتفل تولتوا اليوم كمل لسالكم يا بالليل قاز أسرحين يا أخو مجمرة كسرح كعب لني لسه لحسب هملي سلكم خون تسفى يقبر نخل لهم زحاتتكمني فتوات خطات التنا إن لما عنتي حتى المدرسة زنوار الناس أهني حت زي مثل نيرو هانا تريتهم كم تلمون أو كومنت عمت إليهم كتسالي بخالي مدى بخالي سرح كساون الراخب نزي تيب channel زي شير لايك سبسكرايب مقبار أي ترسعوا ناي يغني لي يفوتوكم إياه يخبركم إياه كم زي عينت نايك أرد أبوت هذا فقدلنا أبونتو نيست يوم دس بالجزء نيرني يغني لي كبرتي هذا اللي كولوميدا اللي بزي قات أمي نسخاتكم ون متيخم كنت قاموا تدولي بوتا حبرنا تولدما بعمدنا هوتيل نابدا مريم عد حوس بزوسد من قدي كل تميترو أتويلكم كترخوا تخليكم دس بالجزء متيخم عزبوت هذا حلفوا بطعم دس بالكابزنا قراكم نلعلي يغني لي كبرتي هذا اللي كولوميدا